جہنم ءِ داروغہ، مالک تا انعام، اللہ تبارک و تعالی آئرا انچو غضبناک جوڑ کرتا۔ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم معراج شپا شت تو تمام فرشتہ سلام داتن، تمام فرشتانی چہرہ سرا اندگ ات۔ فرمائنی یک فرشتہ سلام دات، آئی چہرہ سرا بالکل اندگ نہ ات۔ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم سوج کو جبرائیل کہ اے جبرائیل، باقی تمام فرشتہ نا سلام داتن، آوانی چہرہ سرا مسکراہٹ و اندگ ات۔ یہ فرشتہ نا سلام دات، لیکن ایشی چہرہ غصہ والے۔ فرمائن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ جہنم ءِ داروغہ مالک انت۔ اللہ تبارک و تعالی اشرا انچیں سخت طبیعت جوڑ کرتا کہ کبھی بھی ایشی پیشانی سرا اندگ ءِ آثار ظاہر نہ بیت۔ تو وقت جہنم ءِ داروغہ اللہ تبارک و تعالی آئی دست ہمیں کٹو کرتا کہ جہنم ءِ تہا ہرچنکہ جہنمی انت، آئی دست ءِ لنکک ہم مان کتنت۔ اور فرمائنی، یہ وقت جہنم ءِ تہا وتی دست ءَ مان کنت ہمے جہنمی ءِ جال کنگ ءِ خاطرا، تو فرمائنی جہنم پہ ٹکرا کئیت، اللہ تبارک و تعالی ہمے وڑے 70,000 دگہ فرشتہ مامور کنت جہنم ءِ دارگ ءِ سرا۔ اور قیامت ءِ روچا جہنمی، اللہ تبارک و تعالی فرمائنی جہنمی وقت گو یکے آدگرا، کلما دخلت امة لعنت اختها، یکے آدگر سرا لعنت کنن۔ وقت اللہ تبارک و تعالی توار کنن، وقت جہنم ءِ داروغہ توار کنن، وقت جنت والا توار کنن، لیکن آ روچ ءِ تہا آوانی پکار، آوانی توار کنگ قبول نہ بی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وَإِذْ يَتَحَاجُّونَ فِي النَّارِ، اور وقت جہنمی جھگڑا کنن بہ جہنم ءِ تہا، فَيَقُولُ الضُّعَفَاءُ لِلَّذِينَ اسْتَكْبَرُوا، تو جہنم ءِ ہما کمزوریں طبقہ، ہما وتی ٹوئیں مردمان گوشن، فَيَقُولُ الضُّعَفَاءُ لِلَّذِينَ اسْتَكْبَرُوا إِنَّا كُنَّا لَكُمْ تَبَعًا، کہ دنیا ءِ تہا ما شمئے تابع اتن، فَهَلْ أَنْتُمْ مُغْنُونَ عَنَّا نَصِيبًا مِنَ النَّارِ، کہ آیا شما نون شمئے ہمے حصہ، شمئے ہمے عذاب ءَ چیز کم کرت کنیت؟ قَالَ الَّذِينَ اسْتَكْبَرُوا إِنَّا كُلٌّ فِيهَا إِنَّ اللَّهَ قَدْ حَكَمَ بَيْنَ الْعِبَادِ۔ جہنمی چے و گوشنت ہمے ٹوئیں مردم کہ اے ہمے خاطرا اما شما مچ ہمے جہنم ءِ تہا، اے ہمے خاطرا شہ اللہ تبارک و تعالی نیمگا ہمے فیصلہ کنگ بوتگ۔ اور یہ توار کنن جہنم ءِ داروغہ، وتی کمک ءِ خاطرا، وتی مدد ءِ خاطرا، تو جہنم ءِ داروغہ اشاں چے گوشی؟ أَوَلَمْ تَكُ تَأْتِيكُمْ رُسُلُكُمْ بِالْبَيِّنَاتِ، آیا شمئے تہا نیاتتن نبی گوں واضح اور صاف دلیل و نشانی؟ قَالُوا بَلَىٰ، یہ تمام جہنمی گوشنت ہاں ہمے تہا نبی آتتن۔ تو جہنم ءِ داروغہ اشانا گوشیت، قَالُوا فَادْعُوا وَمَا دُعَاءُ الْكَافِرِينَ إِلَّا فِي ضَلَالٍ۔ گڑا نوں توار کنیت اور